واسطے دعا کرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب علی مظہر العجائب تلده عون اللقاء فی النوائب، کل ہم و غم الی اللہ حاجتی علیہ۔ کلما رمیت متقاضی فی اللہ ید اللہ ولی اللہ۔ یا قاہر تقہرت بالقہر والقہر فی قہرک یقہر یا ذا البطش الشدید۔ انت القاہر الجبار المنتقم القوی الذی لا یطاق انتقامہ۔ افوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد۔ یا الہی العالمین، اللہ بانیان دا فرش ماتم وچھایا۔ ذاکرین دی پڑھائی میں حقیر دے ٹوٹے پھوٹے الفاظ اور تمام مومنین دا ٹر آیا قبول اور مقبول فرما۔ سارے بارہویں ہادی دا جلد ظہور فرما۔ دنیا تے آ کے دنیا کوں روشن و منور فرماون۔ ساݙیاں گناہگار اکھیں امام دی زیارت توں مشرف ہوون۔ مریے حسین حسین کردے، اٹھوں علی علی کردے۔ رب صل علی محمد و آل محمد و آل محمد۔ بزرگ آہدن، ٻڈھے پاند تے ترئی پاند۔ بہرحال جیڑھے ٹائم تے میں آ ڳیا، جیڑھے بچ ڳئے ہو، حیاتیاں دا راز ہے، بادشاہ۔ بزرگ آہدن، بندے ہوون نا چار تے ہوون بریار، ذاکر کوں کافی ہوندن۔ تے نالے ہووی بندہ کئی ہزار تے سارا ہووے نقش دیوار، وت پڑھݨ والے دا ہی خدا حافظ ہے۔ جب تک بندے الاون نہ، ٻولن نہ، ذاکر پڑھ نہیں سڳدا۔ بہرحال روٹین بݨ ڳئی ہے۔ آؤ ݙیکھوں جو کیکوں کیکوں حسین دے نال کتنا پیار ہے۔ آؤ ݙیکھوں جو کیکوں کیکوں حسین دے نال کتنا پیار ہے۔ رسول دا سر ہے سجدے اندر، پچھوں اصحاب دی قطار ہے۔ ہے ورد سبحان ربی الاعلیٰ، نہ کوئی حد ہے نہ کوئی شمار ہے۔ حسین دا کیا حسین خوش ہے، حسین تاں پشت تے سوار ہے۔ ڳالھ یاد رکھݨی ہے۔ شاعر آہدے، ایݙوں رسول ہے، ایݙوں اصول ہے۔ ایݙوں رسول ہے، ایݙوں اصول ہے۔ ایݙوں سجود ہے، ایݙوں نماز ہے۔ ایݙوں رسول ہے، ایݙوں اصول ہے۔ ایݙوں سجود ہے، ایݙوں نماز ہے۔ سچیندا ٻیٹھے بے نیاز خالق، حسین کہیں جیݙا بے نیاز ہے۔ حسین بڑا کریم ہے۔ منصور خان، حسین او بادشاہ ہے۔ علی بھی اپݨی سخاوت چلئی ہے، مثال پیدا کیتی ہے۔ جو علی دے در تے جیڑھا ہک واری پندے، ولا اوکوں منگݨا نہیں پوندا۔ لیکن حسین ایݙا سخی ہے، چچا جی، حسین بادشاہ نے مثال ہی قائم کر ݙتی ہے۔ یعنی کیوں نہ چا آکھوں، جیندا نجف توں گھن تے کربلا تک ہکو دسترخوان لڳے، اوکوں حسین آہدن۔ اربعین بندے پیدل جا رہے ہیں، نجف توں کربلا پیدل جا رہے ہیں۔ انہاں کہے جی نجف کولوں گھن کے حرم توں ٻاہر نکلے ہیں نا، مشی شروع کیتی ہے تے لنگر سرکار دے شروع ہوئن تے کربلا تک لنگر نہیں مکیا۔ ڳالھ ہے، حسین بادشاہ ایݙا کریم ہے، جئیں اپݨے لنگر دی مثال قائم کر ݙتی ہے۔ ہر چیز ذکر علی دا ہوسی تاں بھی مجلس حسین ہے۔ شہادت سرکار امام علی دی پڑھیندی پئی ہوسی تاں لوگ آکھسن مجلس حسین ہے۔ مجلس سرکار علی علیہ السلام دا لنگر ہوسی تاں لوگ آکھسن لنگر حسین ہے۔ حسین بادشاہ دی عظمت تے بلند صلوات پڑھو۔ زیادہ دیر کوئی زحمت نہیں۔ ݙوجھی مثال میں ݙیندا رہنا، علاقے دا رواج، بندے ستھوں مکیندن، بندے کٹھ کریندن۔ تے جیڑھا کٹھ ہووے تے اوں کٹھ دا کوئی نہ کوئی مقصد وی ہوندے۔ بندے آہدن جی کیندا کٹھ ہووے، قتل دا جی سٹھائی کرݨی ہے۔ ہاں جی ستھ ہووݨے، ݙو اوں وستی دے سݙو، صلوات بآواز بلند پڑھو۔ ڳل یاد ہے یا بھل ڳئی؟ کٹھ ہوندے، میݙے کیمرے دے بھئی، اوندا کوئی مقصد وی ہے۔ بھئی کٹھ جو تھیوݨے، پہلے پہلے لوک پچھدن بھئی کیندا کٹھ ہے، کس واسطے ستھ اے کٹھ کیتا ویندے؟ کٹھ تھیوݨ دا کوئی مقصد ہے؟ اساں اعلان کروائے مجلس امام حسین ہے۔ اس حسین بادشاہ دے کٹھ دا مقصد ایہو ہے، اتھ آوݨ نال پتہ لڳدے قاتل کون ہے، مقتول کون ہے، تے ظالم کون ہے، مظلوم کون ہے۔ ݙوجھا جݙاں ابراہیم کوں بھا سٹیندے پئے ہن، ابراہیم کوں، قرآن دا واقعہ ہے، جناب ابراہیم کوں 9 میلاں اچ بھا ہے۔ بس ملنگ بس، ہݨ چپ کر ڳئے۔ 9 میلاں اچ ہئی بھا۔ چیخۂ نمرود اڄ وی موجود ہے عراق اچ۔ 9 میلاں اچ بھا پئی لڳدی ہے۔ انہاں کہیا جی ابراہیم کوں سٹݨے بھا اچ، تے ہدہد پکھی ہک قطرہ چنج اچ پا کے اپݨی مودت دا اظہار پیا کردے۔ ہک قطرہ چنج اچ پا کے بھا آلے پاسے سفر پیا کردے۔ ݙوجھے پکھی آ کے پچھدن، کیݙے پیا ویندیں؟ آہدے چنج اچ پاݨی دا قطرہ پا کے، جنہاں دل اچ ولا ہے، چنج اچ پاݨی دا قطرہ پا کے میں بھا وسماوݨی ہے۔ انہاں آکھے ہک قطرہ تیرا پاݨی دا، 9 میلاں اچ اڳ کݙاہیں بجھ سڳدی نہیں۔ جیڑھے بندے ہݨ آئن انہاں نال واسطہ کر، جیڑھے سویل دے ٻیٹھے ہو۔ اے ہک قطرے نال بھا بجھدی نہیں، 9 میلاں اچ اڳ ہے۔ تے ہک قطرہ پاݨی دا چا کے توں بھا کیویں بجھا سڳدیں؟ جݙاں آکھیس نا ہک قطرہ پاݨی دا چا کے، آہدے ڳل میکوں یاد نہیں، تساں یاد رکھو، عقل دا علاج کرو، ہک قطرے نال اڳ بجھدی نہیں۔ ہک قطرے نال اڳ بجھدی نہیں، لیکن محشر آلے ݙینہہ میں آکھساں سہی، اللہ دی عدالت اچ میں نمرود آلے پاسے نہ ہم، میں ابراہیم آلے پاسے ہم۔ ساݙا کٹھ وی، ساݙا کٹھ، ساݙی اے ستھ ݙسیندے، چاہے کوئی سنی ہے، چاہے کوئی شیعہ ہے۔ کوئی سنی آندے تاں او سنی حسینی ہے، چاہے کوئی شیعہ ٹر آندے تاں شیعہ حسینی ہے۔ تاں اتھاں پتہ لڳدا ہے حسین بادشاہ دے منݨ آلے ہیں۔ اتھائیں ٻہہ تے آہدے ٻیٹھن اساں یزیدی نہیں، اساں حسین۔ بھائی آ ڳئے۔ جیندی انتظار ہئی۔ بہرحال سارا ݙینہہ روندے رہو، ساری رات روندے رہو، بھاویں کفن اچ رو۔ بزرگ آہدے رہندے ہن، تیݙے ساݙے رووݨ دی کیا مجال، اساں تساں روندے رہویے تاں جیکوں بھیݨ رنی، اتنا بھیݨ رنی تاں کفن اچ روندی رہ ڳئی۔ نال ݙوجھا جملہ آہدے رہندے ہن، بھاویں ساری زندگی رو تے کفن اچ روندا رہ۔ او آہدے رہندے ہن، سائݨ معصوماں دی جھݨک دا مل ہی نہیں۔ ہک ݙکھ دا مل ہی نہیں۔ سارا ݙینہہ رو، ساری رات رو، ساری زندگی حسین دے غم وچ روندا رہ۔ تو دوسرا جملہ مصیبت دا، وقت تھوڑے، اڄ روندا ٻیٹھیں، چہلم مناوݨے، حیاتیاں دا راہ جنہاں دی ہے بلند ہوئے۔ اتھائیں بزرگ آہدے رہندے ہن، جݙے ہی ظلم تھئے، جیݙے ہی ݙکھ آئن، حسین بادشاہ جݙݨ ہی ݙکھاں کوں یاد کر کے آہ نکلی اس تاں ݙو ݙکھ حسین کوں نہیں بھلدے۔ تیݙی ہائے نکل ڳئی ہے۔ تاں ݙوجھا جملہ بزرگ علماء کرام وی لکھ ڳئے، تیݙی ہنج ضائع نہیں، اے ہنج رومال اچ پا ویندی ہے نا حسین دی ݙکھی ماں، سدھا ویندی ہے کربلا، یا انج آکھاں جنت اچ۔ جنت اچ ونڄ کے تیرے زخماں دا، ہنجواں کوں چا کے حسین دے زخماں دا علاج کریندی ہے، تے زخماں تے لا کے ہر زخم ٹھیک تھی ویندن۔ ماں پچھدی ہے، ہیں حسین، اے ݙو زخم جیڑھے ٹھیک نہیں وی تھیندے؟ حسین بادشاہ دی آہ نکلدی، اماں، ہک میکوں اکبر دی برچھی کھا ڳئی ہے۔ ݙوجھا میکوں بھیݨ دی چادر۔ میں پڑھ چھوڑے تے سݨ چھوڑے۔ ݙو درد حسین بادشاہ کوں نہیں بھلݨے۔ ݙو زخم، ݙو ݙکھ، ہک اکبر دی برچھی دا تے ݙوجھا بھیݨ دی چادر دا۔ بھیݨ دی چادر دا ݙکھ پڑھدا پڑھدا راہوے تاں برداشت نہیں کر سڳدے مومن۔ تے اکبر دی برچھی پڑھو تاں اکبر دی برچھی مومن برداشت نہیں کر سڳدے۔ او آہدے رہندے ہن تاں حسین بادشاہ دی او عددی بھیوال بھیݨ جیڑھی ٹردے ٹائم آہدی ڳئی ہے، پتہ نہیں میں اکبر دی شادی کرݨی ہئی، اکبر دی ݙاڑھی لاہندی ݙیکھاں ہا۔ پتہ نہیں اکبر دی ݙاڑھی مکمل کیویں لہسی، اکبر دی شادی کیویں کریساں۔ اتھیں جملہ او احمد بھائی بھٹی بابا آہدا رہندا ہئی، تے او آہدا رہندا، ہو ڳئی اکبر دی شادی تے پئے ڳئی باغ تے لوٹی۔ واہ واہ۔ ہو ڳئی اکبر دی شادی تے پئے ڳئی ہے باغ تے لوٹی۔ ہے ساریاں دی نکل ڳئی ہے۔ روݨ آلیو، دنیا دے دستور مطابق ہݨ سہرے برآمد تھئن، گھریں اچ شادیاں ہوندیاں۔ شادیاں دے دستور مطابق کانڈھی بھرا کوں پویندن سہرے۔ روݨ آلیو، اکبر دی شادی تے سجاد کوں لوگاں اتنا سہرے پوائے، اتنا سہرے پوائے نے جو ݙوہیں پیو پتر کوں رل کے چاوݨے پئے ڳئے۔ تیرے امام سجاد دی رت ودی ہے، رو کے آہدے، باقر لال میرے کول چویندے نہیں، چوا گھن۔ روݨ آلیو، اکبر دی شادی دے سہرے سجاد پاوݨ آلا پتر کوں نال لا کے اکبر دی جنج ٹوریس۔ روݨ آلے، انج آکھاں، نفیس مزاج جنج ہئی، اٹھدی ٻہندی، ساہیاں کڈھدی ہوئی۔ جݙاں موصل دے شہر دے ٻاہروں آ کے اکبر دی جنج رکی ہے نا، تے میری سئیݨ دی آواز آندی ہے، سجاد ٻچڑا، میں ہاں سچی ماں دی سچی دھی۔ نالے میں وعدہ کیتا ہئی اپݨی کنیز نال، جݙاں میں اکبر دی شادی کریساں، میں اکبر دی جنج تیرے گھر اچ آنیساں۔ آہدی ہے، میرا وعدے آلا ݙیہاڑا ہی آ ڳئے۔ اللہ کرے دعا منگ، شالا میں وعدہ نبھا سڳاں۔ انوں ادھ رات the time ہے، شیرین ستی نہیں۔ عزیر دا مونڈھا ہلا کے آہدی، ونڄ 200 غلام نال رلا، موصل دے شہر دے ٻاہروں ونڄ کے اکبر دی برات دا استقبال کر آ۔ عزیر آہدے، میں مر ونڄاں تے منظر میں نہ ݙیکھاں۔ آہدے، میں آ کے 200 غلام نال رلا کے جݙاں موصل دے شہر دے ٻاہروں میں رکاں نا، میں آکھے، نوکراں، ول ڄلوں، اکبر دی برات نہیں آندی۔ سارا دن انتظار کردے رہے ہیں۔ اتھے بزرگ جملہ آہدے رہندے ہن، نوکر ݙیکھ کے آہدن، رو نہیں، گھبرا نہیں، دور دے آئے ہوئے جنوں کوں دیر تھی ویندی ہے۔ یا اکبر دی ماں دے پیکے چرکے آئے ہوسن، یا بھیݨ بھرا دا پلو بݨدیاں دیر کر ݙتی ہوسی۔ عزیر آہدے، میں مر جاواں تے میں منظر نہ ݙیکھاں، میں انتظار پیا کردا ہم۔ یا طبل دی آواز میݙے کناں تے پہنچی، نوکر آہدن، عزیر مبارک ہووی، سامݨے اکبر دی برات آ ڳئی ہے۔ عزیر آہدے، میریاں اکھیں نکل ونڄن ہا، میں اکبر دی جنج نہ ݙیکھاں ہا۔ آہدے، جݙاں میں سر چا کے دید کیتی ہم نا، ݙٹھم تے ہک ہک رسی اچ ست ست پردہ دار قید ہن۔ واہ واہ۔ ظالم گھوڑاں تے سوار ہن، ہتھاں اچ سانگاں ہن، سانگاں تے سر ہن، سر قرآن دے پڑھدن۔ آہدے، ظالم، کیندا ویڑھا برباد کیتے؟ آہدے، میں پچھداں، ݙسا، کتھیں اکبر دی برات ملی؟ لفظ اکبر دی برات دا نام ہے۔ حرام زادہ ہتھ دا اشارہ کر کے آہدے، سامݨے ݙیکھ، ݙو قیدی ہن۔ اے اکبر دی برات دے ٻہوں وݙے کانڈھی ہن۔ آہدے، میکوں آہدے توں قیدی ہن، اے تاں عرصہ دراز دے قیدی نظر آندن۔ اے کانڈھی نہیں۔ انوں عزیر ٹرے۔ ہݨ روندے ہی تاں ݙیکھݨا میݙو۔ بلا تشبیہ ایں انداز نال متھے سرکار امام سجاد دا۔ باقر دا مونڈھا ہلا کے آہدے، باقر لال، کڑیاں تے متھا لا۔ او ݙاڈھا عزیر پیا آندے، متاں ساکوں ݙیکھ کے گھبرا ونڄے۔ ݙوہیں پیو پتر کڑیاں تے متھا لایا۔ عزیر آ کے سلام ولا کے آہدے، قیدی میݙا سلام۔ امام کڑیاں توں متھا چا کے آہدے، علیک السلام، جیو میرا جوان چاچا۔ آہدے، میری آواز سݨی ہوئی ہے، ݙسا سڳدے وطن کتھاں ہے؟ غریب آہدے، وطن مدینہ۔ اچھا، میرے پیر حسین کوں ڄاݨدے؟ غریب آہدے، ہا، جیویں میں ڄاݨدا، کائنات جیویں کوئی نہیں ڄاݨدا۔ ونڄ انتظار کر، اکبر دی برات آوݨ آلی ہے۔ عزیر روندا ہویا گھر اچ ہے، شیریں دی کیڑھی حالت ہے؟ کہیں ویلے ایں دیوار نال ٹکر مریندی ہے، کہیں ویلے اوں دیوار نال۔ آسمان دے پاسے منہ کر کے آہدی، اللہ مان، نہ دربار اچ قیدی آون ہا، نہ میرا دل چاہوے ہا میں دیواراں نال ٹکراں مار کے مر جاواں۔ عزیر آہدے، رو نہیں، گھبرا نہیں، کوئی مدینے دے وسدے قیدی ݙسیندن جو اکبر دی برات آ ڳئی ہے۔ مدینے دے قیدیاں دا نام ہے۔ شیریں جلدی نال بیٹھی، آہدی، اللہ مان کر، بے پرواہی کر کے لنگھ ہیں۔ ٹردے ٹائم میکوں حسین وصیت کیتی ہے، جݙاں کوئی تیرے شہر اچ قیدی آون نہ، قیدیاں دا تماشا نہ ݙیکھیں۔ آواز آندی ہے، ونڄ میرے گھر اچ جیڑھا کجھ زیور ہے، زیور چا، میرے کول ضمانت ہے، ضمانت چا۔ انہاں قیدیاں دی ضمانت ݙے کے میرے گھر اچ قیدیاں کوں گھن آ۔ آہدی، میں ترتیب بݨیندی ہاں، میں کرݨی ہے نا اکبر دی جنگ دی انتظار۔ رووݨ آلے، عزیر دی بیوی نے عجیب رنگ دے کوئی سمݨ کیتن، کتھائیں قالیناں، کتھائیں کرسیاں، کتھائیں پلنگ۔ کنیزاں کوں آہدی، اتھاں ملیساں اکبر دی بنری کوں۔ اتھ ٻہسن اکبر دیاں سہیلیاں، اکبر دی بنری دیاں سہیلیاں۔ نال پردہ لوائے، آہدی، اتھاں ملیساں اکبر کوں۔ نال ہوسی عباس۔ آہدی، اتھ ملیساں عباس کوں۔ رووݨ آلے، سمݨ پئی کردی ہے۔ انہوں عزیر ضمانت ݙے کے پہلا قدم میری سئیݨ دا شیریں دے گھر اچ ہے۔ دعا منگی کرو، شالا کوئی شریف قیدی نہ ہوون، اگر قیدی ہوون تاں کوئی واقف سونہاں نہ ہووے۔ مرشد زادی قید ہے، کنیز ٻیٹھی ہے کرسی تے۔ پہلا قدم میری سئیݨ دا گھر اچ ہے۔ اماں فضہ، ایں گھر دی مالکہ کول پچھ آ، میں بھرا مرائی ودی ہاں، میں پتر مرائی ودی ہاں، میں رڄ کے رنی نا۔ آواز آندی، اجازت ݙیوے تاں ایں گھر اچ ٻہہ کے میں بھرا کوں روواں۔ شیریں دی آواز آندی، قیدݨ ہا رو سہی، پر روویں جھل جھل کے۔ رووݨ آلے، ہر پردے دار کوں ملی ہے اجازت۔ کوئی آہدی واہ اکبر آ، کوئی آہدی واہ اصغر آ، کوئی آہدی واہ عباس آ۔ رووݨ آلے، ہکا بی بی ہے جیڑھی منہ تے ماتم کر کے آہدی واہ حسین آ۔ رووݨ آلے، جݙاں حسین دا نام ہے، شیریں آہدی منت لا، توں نہ چیندی، میرا ہاں ویندا لہندے۔ آواز آندی اے نام نہ چا۔ بی بی آہدی وت ݙسا میں کیویں روواں؟ آہدی روندی ایں بھرا نال ݙاڈھی محبت آئی، کوئی بھرا دے بھرا ہی نہیں، تاں بھراواں دا نام چا۔ رووݨ آلے، جݙاں بھراواں دا نام آئے، بی بی منہ تے ماتم کیتا ای۔ آسمان دے پاسے منہ کر کے آہدی ہے، بسم اللہ، سوہݨے غازی دا ویر۔ کلمات۔ بی بی آہدی ہے، بسم اللہ، میں نوکر ہاں، بسم اللہ، محمد حنفیہ دا ویر۔ بی بی آہدی ہے، بسم اللہ، حسن دا ویر۔ رووݨ آلے، غازی تے حسن دا نام آئے، شیریں جلدی نال دوڑ پئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، جوان ݙیکھ میݙو۔ ہکل مار کے آہدی ہے، قیدݨ منت لا، توں نہ چیندی، میݙا ہاں ویندا لہندے۔ اے تاں میݙے پیر دے بھراواں دا ناں ہے، ناراض نہ تھیویں۔ اگر تیکوں بھرا نال ݙاڈھی محبت ہے، کوئی بھرا دیاں دھیاں ہی نہیں تاں دھیاں دا نام چا۔ رووݨ آلے، جݙاں دھیاں دا نام آئے، بی بی منہ تے ماتم کیتا ای۔ آسمان دے پاسے منہ کر کے آہدی ہے، بسم اللہ، او نکھڑی دا بابا۔ بی بی آہدی ہے، بسم اللہ، او نکھڑی دا بابا۔ بی بی آہدی ہے، بسم اللہ، اجڑی دا بابا۔ رووݨ آلے، سمجھ ڳئے او قیامت دا منظر۔ شیریں آمݨے سامݨے آہدی ہے، قیدݨ نہ ہووے آ، میں جھݨک ݙیوائیاں، نہ چیندی، میݙا ہاں ویندا لہندے۔ آہدی اے نام نہ چا۔ بی بی آہدی وت ݙسا میں کیویں روواں؟ آہدی روندی ایں بھرا نال ݙاڈھی محبت آئی، کوئی بھرا دے پتر ہی نہیں، پتراں دا نام چا کے رو۔ رووݨ آلے، جݙاں پتراں دا نام ہے، بی بی دے منہ تے موت دی زردی آئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، بسم اللہ، سوہݨے اکبر دا بابا۔ اللہ مار، اللہ مار۔ جی میں نوکر ہاں۔ آواز آندی اکبر دا بابا۔ وت بی بی آکھے آیو اصغر دا بابا، وت آہدی ہے سجاد دا بابا۔ شیریں آہدی ہے قیدݨ وکھریاں ڳلاں کریندی ہے۔ آہدی ہے جیڑھا کجھ تیکوں میں آہدی ہاں، جیڑھا کجھ میݙے پیر دے پتراں دا ناں ہے، تیݙے بھرا دے پتراں دا ناں ہی اوہو ہے۔ منت لا، ناراض نہ تھیویں۔ اگر بھرا نال ݙاڈھی محبت آئی، کوئی بھرا دیاں بھیݨاں ہی نہیں تاں بھیݨیں دا ناں بچا۔ رووݨ آلے ذرا بھیݨیں دا ناں بھائے۔ بی بی دے منہ تے موت دی زردی آئی ہے، آسمان دے پاسے منہ پھر ڳیا ہے۔ ہکل مار کے آہدی اماں فضہ، جلدی کر میݙے سر توں وال ہٹا۔ اوں ویلے فضہ وال ہٹائے نی۔ بی بی ماتم کر کے آہدی ہے بسم اللہ، او میں اجڑی زینب دا ویر۔ ہائے ہائے۔ آواز آندی ہے بسم اللہ، اجڑی زینب دا ویر۔ اللہ ماں جان ایمانے، شیریں کرسی تے جھن پئی ہے۔ ایویں نکے نکے ہتھ جوڑ کے آہدی ہے قیدݨ، منت لا، میݙا ہاں ویندا لہندا ہے۔ توں نہ چاہندی ہے، میکوں سئیں دی وصیت یاد آ ویندی ہے۔ آواز آندی ہے، کیڑھی وصیت آئی؟ اوں ویلے کنڈ کر کے ٻانہی کوں آہدی ہے، جلدی کر قرآن گھن آ۔ بی بی آہدی ہے، قرآن کے کریسیں؟ آہدی ہے، میں قرآن کولوں پچھدی ہاں جو کیڑھی زینب آئی؟ رووݨ آلے زینب دا نام آئی۔ اڄاں قرآن چائی ودی ہے، ٻانہی ست قدم دور آئی۔ قرآن ہتھ توں پرواز چا کیتا ہس، میݙی سئیݨ دا طواف چا کیتا ہس۔ ہر ورقے چ آواز پئی آندی ہے، ہذہ زینب۔ او شیریں بھل نہیں، ایہا مدینے آلی آ رہی آئی۔ اللہ گواہ ہے، دوپٹہ لہائس، قدماں تے جھن پئی ہے، رو رو کے کھڑی آہدی ہے، پیا اڄ کل غازی کتھ وسدا ہے؟ ہائے ہائے، رووݨ آلے پک لڳ ڳئے۔ بی بی آہدی ہے، شیریں، اپݨیاں سݨوائے نی، ہݨ میری سݨ کے ونڄ۔ آہدی ہے، میکوں ݙساؤ، تیرا غازی جا بھرا ہئی، او غازی کن ڳئے؟ غازی دا نام ہے، بی بی مٹی تے جھن پئی ہے، رو رو کے کھڑی آہدی ہے، میݙے مک ڳئے مال۔